بس۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید ہے سارے دوست خیریت نال ہوسن۔ میں ہاں صابر حسین، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل مئی سرائیکی ولاگ۔ ویور، سب توں پہلے جنہاں دوستاں اڄݨ تک میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، میرے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے بعد شروع کریندے پئے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ اڄ دی ویڈیو وچ تساں کوں ملسن ملک حق نواز، سامݨے ݙیہدے پئے ہوسو پچھوں ٻیٹھے۔ اوں توں بعد عبداللطیف گاوارانی۔ اساں اڄ سفر کریندے پئے کھولو کنے اپݨے گھر والے پاسے، سکسرور والے پاسے توں۔ تے اڄ دی ویڈیو دے وچ انشاءاللہ تساں کوں مزہ آسی۔ شروع کریندے پئے اڄ دا سفر، تساں ساݙے نال رہسو۔ آئی فون قسم بھی ہے، ہے آئی فون۔ اے وی الحمدللہ، اللہ پاک دا شکر کرݨا چاہیدا بندے کوں، جیڑھے حال دے وچ وی ہووے۔ بے شک۔ اے وی چنڳے صحیح ہے تے میرا ارادہ جیڑھا نظام سیٹ تھی آوے، تھوڑی ٻہوں آمدنی آوݨ پئے ونڄے۔ اے 11 پرو میکس ہے۔ اے 11 پرو میکس، 14 پرو میکس دا ارادہ ہے۔ ہݨ تے 15 پرو میکس آیا پئے تے، لیکن لوکیں سݨیا ایہو کجھ ایسے جو 14 پرو میکس the camera تے 15 دا، اول تے برابر ہے نا، تے 14 the camera زیادہ ہے، گھٹ کائنا۔ بس بندہ ماڈل چاوݨ سانگے 14 چا گھنے، کیونکہ ولاگر واسطے خاص ضرورت کیمرے واسطے ہوندی ہے۔ ہاں، میں کیمرہ ݙیکھݨی صرف بس۔ ترائے چار ݙینہہ توں میرا ارادہ ہئی گھر ونڄݨ دا، تیاری کریندا کھڑا میں۔ تے اڄ میری وی گھر دی کوئی تیاری ہے تھوڑی بہت، ساجد حسین گاوارانی آ ڳئے۔ انہیں کہ بھئی گاڑی میں کی دیکھݨا، اے گاڑی نیوݨی ہے گھر توں، اے گاڑی توں چھکی ونڄ پہلی۔ چلو میں کہ ٹھیک ہے، اوندے کہ چابی گھن کھڑی، کلھے ڄݨے ونڄݨ دا فائدہ کائنی، کلھا بندہ بور تھیندے۔ چلو ہک ݙو سنگتی ٻیا کٹھے ہووے، بندہ گپ شپ لائی رہے ویندے، ٹائم چنڳا پاس تھی ویندے۔ اوندے بعد ملک حق نواز کوں زورے نال تیار کروائے سے اساں۔ تے لطیف دی وی تھوڑی بہت تیاری پہلے کہ ہئی پئی۔ تے لطیف کوں ولا صلاح ماری سے اساں کہ جلدے ہیں کہ ہاں، ہݨ تیاری کریندے اساں ویندے پیوں گھر توں، انشاءاللہ کٹھے ویندے پیوں، تریہے ڄݨے ولا کٹھے ولسوں۔ ولسوں کتھے؟ اساں پہلی تے ولݨے۔ ہیں راکو؟ پہلی تے ولݨ والے مرکز۔ پہلے منڈے نے کتنا رکھ تھی، رکھ مارو تو کی جاتے فون۔ نہ، وہ بوائی رہے ہیں، راتی۔ اتنا ضرور کݨکاں ہن راجاں پر۔ ہاں۔ انڈے کتنے؟ 5 انڈا کتنے؟ 25 روپے داݨا۔ دیسی۔ کتنے؟ 25 روپے داݨا، 5 روپے۔ 25 روپے داݨا انڈا دیسی۔ کھولو تے۔ 52 داݨا کتنے؟ 52 داݨا۔ 200-300 انڈا تے گھنے آ، اوݙے 5 روپے دا وکدا پئے، تیل دے پیسے نکل پوندے۔ تیل دے پیسے نکل پوندے۔ پنجاب ہی پورا 5 روپے دا آندا ہے۔ ہاں۔ او وی یقین کائنی ہوندا، یقین کائنی، دیسی ہے یا کائنی۔ کلر لڳا پیا ہوندا تے کوئی پتہ کائنی۔ 5 روپے لے تو ہک انڈا، ݙو دیکھا، ہک انڈا۔ موسم دی چس چا گھنو موسم۔ اے موسم پنجاب کانوے والا۔ اے موسم لڳدے ترسو۔ پنجاب ساری دھند ہے، اتنا دھند ہے کنا صرف۔ سیالا ہووے بھاویں اُنہالا ہووے، موسم دے لحاظ نال کھولو ہک جنت ہے۔ جنت۔ ویورز، اے چیک کر سڳدو تساں۔ ماشاءاللہ، اتھوں دا موسم کافی صاف ستھرا موسم ہے، ماحول ہے۔ کوئی دھند، کوئی جھڑی، بدل وغیرہ کشا کائنی۔ موسم اتھوں دا کافی چس ݙیندے۔ پنجاب والے آپ ڄاݨدے ہوسو تساں اتھوں دا موسم کیویں ہے۔ اے گانے وغیرہ یوٹیوب تے نہیں ݙیوݨے۔ ماشاءاللہ، اتھوں کھولو دی خوبصورتی تھئی آندی ہے۔ کیا خوبصورتی ہے۔ نا صحیح، خوبصورت نظارہ تلے۔ ݙیکھ کیا آبادی ہے، ماشاءاللہ۔ ہر پاسوں کاشتکاری، خوبصورت نظام۔ فی الحال اتنا آبادی بہت ساری نہیں، آبادی بہت تھی ڳئی نا، تو بہت خوبصورت جا بݨ ڳئی ہے۔ ایݙو پہاڑ، ایݙو ہی پہاڑ، درمیان ہی خوبصورت جا۔ انسان بڑا بڑا سٹی آوے، فیمس تھی رہے انسان۔ ٻاہر دا ارادہ ہے، کوئٹہ چکر لاوݨ، لیڈر ݙوجھا چکر لاوݨ۔ سبسکرائبر بݨے، نظام کرنے پیچھے۔ سبسکرائبر ہے، ہر روز بندہ ویڈیو ݙے۔ کلپ چھوٹے بݨاوے تو کیا؟ منی ولاگ بݨاوے۔ منی ولاگ وی بندہ جلدی فیمس ہے۔ 2 منٹ ویڈیو نے ہر بندہ ݙیہدے۔ کافی ݙینہہ توں بعد اڄ گاڑی چلیندے پیوں، صحیح طریقہ آندا نہیں پیا چلاوݨ دا۔ انشاءاللہ سارا سفر خیر دا گزرے، خیر خوشی دے نال گھر پہنچ ونڄوں۔ تے اتھاں روڈ وی ماشاءاللہ کافی زبردست، ٻہوں چنڳا روڈ ہے۔ اتھاں ہک دفعہ مانڈ ݙیندے پیوں گاڑی کوں، بعد ہی پچھا پیا، اللہ مالک ہے۔ وہی ہے نا، ٻہوں ݙینہہ توں بعد بندہ گاݙی چلاوے نا، پریکٹس ڈیلی جیڑھا چلائی رہے ویندے، اوندی پریکٹس تھئی رہ ویندی ہے۔ جیڑھا گاݙی چھوڑ کے نہیں تے 2، 4 مہینے، 6 مہینے اوندے بعد چلاوے، صحیح چلاوݨ دا طریقہ نہیں آندا۔ ٹکا زور ہے۔ پنجاب وچ نواں سال ݙٹھا کہیں نہیں۔ اتنا پنجاب وچ ہر روز ٹکا۔ اڳے دے پچھے چنڳے چنڳے شعر لکھے ہوئے ہن۔ اے پٹھان ہن۔ اے اصل کوئی ہن پٹھان ہن۔ شعر لکھے ہوئے۔ ہاں، اے لکھے۔ مت کیا کر اتنے گناہ، توبہ کی آس پہ اے انسان، بے اعتبار سی موت ہے، نہ جانے کب آ جائے۔ واہ یار۔ اتے جلال چانڈیہ ہے۔ جلال چانڈیہ بھائی۔ اے بارکھاں دی مسیت ہے، ابوبکر صدیق ناں ہے، ہاں، نماز پڑھوں۔ ابوبکر صدیق ناں ہے مسجد دا۔ اور ہک نہر دے کنارے تے جیڑھا نہر واہندی ہے، پاݨی واہندا پئے، چشمہ واہندا پئے، اے نال اوندے مسیت ہے۔ فائنلی ویورز، اساں تقریباً پہنچ چکے ہوں بارکھاں۔ تے پیشیں دی نماز قضا تھیوݨ والی ہے۔ پیشیں دی نماز پڑھ کے تے ولا انشاءاللہ اساں اپݨا سفر اڳوں تے جاری کریندے۔ اے سامݨے مسیت کھڑی تھی، نماز پڑھدوں، نماز پڑھ کے تے ولا اڳوں تے ڄلدے۔ پاکستان حسکام پارٹی دی وی اتھاں ہی آ ڳئی، بارکھان وچ آ ڳئی۔ اے بارکھان دا بازار ہے۔ ماشاءاللہ، ایوریج چنڳی پئی ݙیندی ہے گاݙی۔ 1 لیٹر دے اتے 15 کلومیٹر کریندی پئی ہے۔ ABS break خراب ہے سی، ویسے انہاں دے وچ ABS break ہوندی ہے نا، اینٹی بریک لاک سسٹم، او ٻہوں چنڳی بریک ہوندی ہے۔ اوندی بتی ٻلدی ویندی، او خراب ہے سی، باقی سسٹم برابر ہے سی۔ جیویں دی جساں ٹوڑی پا لڳی ہے۔ سرے جیویں روڈ ہن، سرے جیویں حساب کتاب ہے، انہیں کیتے سیوک میوک نہیں۔ انہیں ہک تے ویسے ٹوڑی وی، انہیں روڈ تے ویسے سیوک ہے۔ تو روڈ ماشاءاللہ اے بہت زبردست بݨیا پیا۔ اے یہ ٹکڑا ہی نا، اڳوں تو وے تے چس آئی۔ سپیڈ ٹھیک ہے، درے یا سپیڈ ٹھیک ہے گاݙی دی۔ روڈ وی تے ݙیکھو ہݨ کیا کر سڳدے۔ او روڈ تے اے روڈ کئی دا فرق ہے انہاں دے وچ۔ تھوڑا جیہا ٹکڑا چس چاتے سے ہݨ۔ مجبوری ہے بھوڳݨے۔ پرائی شے، اپݨی شے تو نہیں ہوئے، پرائی شے دی بندے کوں لازمی احتیاط کرݨی چاہیدی۔ ہک تے اتنا وزن چلے جیسے والا پچھوں سامان شامان، لوڈ کافی زیادہ تھی ڳئے۔ کتنا اڳوں؟ اڳلے موڑ تے روڈ بݨیا پئے، ݙیکھوں کیا تھیندا۔ چلو اللہ مالک ہے، حالی تے ایں سپیڈ دے وچ ودوں تے اساں تقریباً 20، 25، 30 دی سپیڈ دے وچ۔ فائنلی ویورز، اساں پہنچ چکے ہوں رکھنی۔ تے سویر دا ناشتہ کیتا سے، ݙینہہ والی روٹی اساں کائنی کھادی، اتھاں ہی ہوٹل توں روٹی کھانے بعد ملدے ہیں ولاگ کو۔ بند نہیں کیا ہوٹل اڄ؟ دکان بند ہے۔ ہاں؟ ہاں، گزارا ہے نہیں پیا۔ جے لطیف سر انسان the hotel ہے۔ ہوٹل تاں ٻئے وی درے نہیں روڈ اتے، سارے چنڳے چنڳے ہوٹل ہن، لیکن ایں ہوٹل تے تساں روٹی شوٹی ہی جا کے یقین کریندے جو بھئی اے سارے ہمسائے ہن۔ اتنا کھولو تے اتے ساری دکان دے نال انہیں دی آئرن سٹور ہے تے سارے ہمسائے ہن۔ تے ویسے اتھاں کافی ہوٹل ہن اچھے اچھے، لیکن اساں جیڑھے ٹائم آؤں ونڄوں روٹی اساں اتھیں ہی کھاندے ہوں۔ سارے ہمسائے ہن تے ہی وجہ کہ اساں اپݨا روٹی شوٹی جیڑھے وی ٹائم we آؤں اتھیں ہی کھاندے ہوں۔ ماشاءاللہ بہت ہی اچھا خوبصورت ہوٹل ہے، اوں توں علاوہ کھاوݨ پیوݨ وی بہت اچھا ہوندے ایندا۔ فائنلی ویورز، روٹی شوٹی اساں کھا کے تے ولا اساں اپݨا سفر اڳوں تے جاری کیتی ویندے۔ تے اڳوں انشاءاللہ ملسوں لطف دے نال۔ ماشاءاللہ بہت ہی اچھی زبردست دھوپ نکلدی کھڑی ہے۔ اتھاں تے چسن موسم دے کیتے ہیں بلوچستان والے پاسے۔ تے پنجاب تاں مشکل ہوندی ہے ضرور موسم دے کیتے۔ فائنلی ویورز، اساں پہنچ چکے ہوں فورٹ منرو اتے۔ ذرا تساکوں فورٹ منرو دا نظارہ ہی ݙکھاؤں۔ فائنلی ویورز، اساں تقریباً پہنچ چکے ہوں سرور دی حدود دے وچ۔ ماشاءاللہ، اوݙے موسم کافی زبردست ہے، صاف ستھرا کلیئر موسم ہے۔ تے جوں ہی اساں پہنچے ہوں، اساکوں دھند ݙیکھݨ توں ملی ہے۔ اساکوں پہلے وی شک ہا پیا، ایندا اندازہ ہا تقریباً کہ دھند ہوسی، لیکن اساں کہ تھوڑی دھند ہوسی، ٻہوں زیادہ دھند ہے، کافی کوہیڑ جیکوں زیادہ تر آکھیا ویندے پراݨی سرائیکی دے وچ۔ کوہیڑ ہی کوہیڑ، ایݙے ماراں ذرا بیٹھ۔ فائنلی ویورز، اساں پہنچ چکے ہوں اپݨے گھر، یعنی کہ سخی سرور۔ تے اڄ دی ویڈیو اتھے اینڈ کرݨا پیوں، ولا ملسوں کہ ٻی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔